Eh bien, salam alaikum. Et dans le monde, inshallah, l'opération sur les nombres complexes. Donc, n'est-ce pas les opérations, les opérations sur les nombres complexes. Les opérations, les NFR, les ZNJD, les au carré égale à moins Z. Donc, si on prend par exemple Z égale à X plus Y, Z prime égale à X prime plus Y prime, donc il est bien que Z plus Z prime, alors il y a le nombre X plus Y, tout le plus Z prime, il y a X prime plus Y prime. Donc la partie rien, je vais vous regarder, donc c'est X plus X prime plus I facteur de Y, même l'obligé, Y plus Y prime. Donc il y a Z plus Z prime. Donc il y a un chèque qui est digital. Il y a bien un chèque Z fois Z prime. Donc il y a X plus Y fois X prime plus Y prime. Donc, on va dire machin les hommes, chèque la digital. Donc, x fois x prime, x fois iy prime. Donc, i, x, y prime. Tout le monde, iy fois x prime. Donc, plus i, y, x prime. Tout le monde, plus iy fois iy prime. Donc, iy fois iy prime. Donc, si x, x prime, plus i, x, y prime, plus i, y x prime, هذه شحال هذه i fois i, i fois i شحال هي i au carré و i au carré هي moins 1 donc i fois i نكتبوا على شكل i au carré y fois y prime. حنا كنعرفوا ان y au carré هي شحال هي moins 1 donc هنا moins 1 fois c'est-à-dire moins y y prime. Donc c'est x x prime dans la partie réelle donc moins y y prime plus, on a mis le i, je vais le x, y prime, plus y, x prime. C'est la forme algébrique. Donc, on a mis d'autres choses qui sont les mêmes. On a un exemple. Maintenant, si on prend z1 ou bien z, on a maintenant, il y a 5 moins 4i. On a par exemple z prime ou bien z2, z1, z2. Nous avons Z2, il y a 3 plus 6 i. Donc il y a une Z1 plus Z2. Alors c'est bon, chaque les donc 5 moins 4i plus Z2, je vais savoir plus 3 plus 6i. Je vais répartir 5 plus 3, il y a 8. On a fait 4i, il est Z1 7i. Donc il y a plus 2i. Donc il y a Z1 plus Z2. Il y a une expérience dans donc Z1 c'est 5 moins 4i fois Z2 c'est 3 plus 7i. Donc on dit on a ce chèque là. Donc 5 on drop à 3 il y a 15. 5 on drop à 7i il y a 30. Donc 30i. Naqis 4i on drop à 3. Yani naqis 4 في 3. Naqis 12i. ثم naqis زائد هي naqis 4 في 6 هي 24. Ou i, f i, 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 ou si t'ne. La place va en i, ou si t'ne. Donc, égal 15 plus 30 i moins 12 i, quand il y a la voie directe à lui. Platine i na is, marche i, raïch had, il y a ton montage i. Tout le moins 24 fois moins 1. Il y a 24 fois moins 1. Donc, pour l'achat, il y a 15. زائد 18 اي ناقص في ناقص هي زائد 24 15 لما تبقى لي 15 زائد 24 هي 39 زائد 18 اي وكادو هما لي زوبيراسيون سيغ لي نومبر كومبليكس كتلاحظ كنتعاملو بشكل عادي النشر بشكل عادي كلشي بشكل عادي فقط عندي ان الاي او كار ايغال موانز شي لي زيد عندي هنا دونك هنا راه كتلاحظ ان البروبريتي هادشي اللي كتقول لنا كتقول لنا انا زيد بلس زيد بريم راه هي اكس بلس اكس بريم بلس اي عامل فاكتور دو اي بلس اي بريم دونك هادشي اللي بينا دابا في الصبوره ثم زيد فوا زيد بريم كتكتب على داك الشكل اللي هو اكس اكس بريم موان اي اي بريم بلس اي فاكتور دو اكس اي بريم بلس اكس بلس اكس بريم اي دونك et quel que soit lambda appartient à R, lambda x égale à
lambda z égale à lambda x plus i lambda y. On peut faire ça de façon à des exemples. Ça, c'est ce qu'on a déjà vu dans le sport. Donc, on va faire l'inverse. L'inverse d'un nombre complexe. Donc, je vais faire ça. L'inverse d'un nombre complexe. Donc, l'inverse, oui, on va dire qu'un z égale à x plus iy. بين نشوفوا شنو هي 1 sur z. طبعا الحال هنا غادي نسيبوزيو ان هادو ماشي بجوجهم نير يعني ديفيرون دو زيرو ناخذ z ديفيرون دو زيرو. بين نشوفوا شنو هي لا بارتي او بيان ليكريتور الجبريك ديال هاد النومبر اللي هو 1 sur z. دونك عندي انا 1 sur z هو شحال هو 1 sur شنو هي z هي x plus y هاكا هنا خصني نكتبها على شكل لا فورم الجبريك يعني خصني نكتبها على شكل شي حاجه الفا بلس اي بيتا او بيان اكس بلس اي واي او بيان ا بلس ا بي بحال بحال عدد زائد عدد مضروب فيه انا عندي اي هنا في المقام انا شنو خصني ندير خصني نتخلص من هاد اي اللي كاين في المقام شي كنا كنديروه في السنوات الماضيه كنا كنتخلصوا من الغاسين كنستعملوا هاد البروبريتي وهي هاد ليدونتيتي ريماركابل اللي هي ا بلس بي فاكتور دو ا موان بي هادي متطابقة مع رقم 3 اللي هي ا كاري موان بي او كاري. دونك هنايا غادي نضربو في الكونجيغي ولا في المرافق كنقولو حنا المرافق. دونك شنو هو المرافق ديال اكس زائد اي ايكغيك هذا نعتبرو ا وهذا نعتبرو كل هو بي ا بلس بي المرافق ديالو هو ا موان بي سيتادير غنضرب هنايا في اكس موان اي ايكغيك. الا ضربت في هذا العدد لتحت خاصني نضرب فيه الفوق باش ما تغيرش عندي المتفاوته داكشي فاش ضربت لتحت نضرب الفوق يعني واحد نضرب في هذا العدد اللي هو اكس موان اي ايكغيك دونك ايكال واحد في هذا العدد اللي هو اكس موان اي ايكغيك. هنايا هذه متطابقه عندنا ا بلس بي في ا موان بي شناهي هي ا كاري موان بي كاري سيتادير هذا او كاري موان هادي موان بي او كاري شناهو بي في هاد الحالة راه هو اي ايكغيك كلها او كاري. دونك هاد المتطابقة هاما غنطبقها هي ذا هي ذا دونك ايكال اكس موان اي ايكغيك سيو اكس كاري موان هادي الضرب عندي دونك نفرقو بشكل عادي يعني اي او كاري ايكغيك او كاري دونك اكس موان اي ايكغيك اكس كاري شناهي اي او كاري اي او كاري قلنا هي موان زان مع هاد الموان غتولي بلوس دونك في الاخير نحصلو على اكس موان اي ايكغيك سيغ اكس كاري او بيان نكتبوها على شكل لا فورم الجبريك سيتادير اكس سيغ اكس كاري بلوس ايكغيك كاري يعني هاد العدد على هاد المقام ناقص اي في هاد العدد ايكغيك مقسوم على هاد العدد كامل اللي هو اكس كاري بلس اي غريك او كاري ستادير هادي هي لا بارتي ريال وهادي هي لا بارتي مع هاد الموان هادي هي لا بارتي ايماجينير مع هاد الموان دونك نديرو بلس موان بحال بحال شي مشكل خلاني دونك لا بارتي ايماجينير ولكن دو موان. ندوزو لواحد ليكزيرسيس دونك هو ليكزيرسيس اكخيغ سو فورم الجبريك لي نومبر سويفون دونك زد 1 ايكال 1 سور 3 بلس 2 اي اكسيتيرا. حاول تفكر شويه في التمرين ونتلاقاو مع الحل ان شاء الله. اذا الان ان شاء الله نحاول نشوفوا الحل ديالنا اللي هو نبداو بالنمبر الاول اللي هو زد 1 اللي هي 1 سور 1 سور شحال قلنا 1 سور 3 بلس 2 اي دونك شنو هو الا بغينا نكتبوا هذا على شكل لا فورم الجبريك سيتادير خصنا نكتبوا على شكل اكس زائد اي ايكغيك يعني خصني نلقى لا بارتي ريال ونلقى لا بارتي ايماجينير. دونك هنايا نفس الشيء اللي درناه هنا درناه بصفه عامه هذا عندي بصفه خاصه يعني مثال. دونك شنو غادي نديروا قلنا باش نتخلصوا من هذه في المقام نضربوا في المرافق 3 زائد 2 اي شنو هو المرافق ديالها هو 3 ناقص 2 اي الا كانت عندك 3 ناقص 2 اي راه المرافق ديالها عاوتاني هو 3 زائد 2 اي دونك الا ضربت فيها العدد لتحت فانا خاصني ايضا نضرب فيه الفوق الا ضربت في واحد يبقى نفسه دونك 3 ناقص 2 اي دونك ايكال 3 موان 2 اي هذه متطابقه هما قلنا ا بلس بي في ا موان بي دونك هي ا او كاري ستادير 3 او كاري موان بي او كاري شنو هو بي في هذه الحاله
fois 2 et le 2, le tout au carré. Donc 3 moins 2i, 3 au carré est 9, moins 2 au carré est 4, fois i au carré. Donc il y a 3 moins 2i sur 9. هل اي او كاري هي موانزا اي او كاري قلنا هي موانزا مع هاد المو هادي اللي عندي هنايا تولي بلوس دونك سي بلوس 4 دونك في الاخير هي 3 موان 2 اي سور 13 الى بغينا نكتبوها على شكل باقي ما كتبناش على شكل فورم الجبري خصني نجبد لا بارتي ريال وخصني نجبد لا بارتي ايماجينير دونك بالنسبه لهنا لا بارتي ريال هي 3 على 13 لا بارتي ريال موان 2 سور 13 فوا اي دونك هادي هي لا بارتي ريال وهذه كلها بالموا هي لا بارتي ايماجينير دونك حنا كتبناها على شكل لا فورم الجبريك دونك نورو الثانيه الثانيه اللي هي زد 2 ايغال 2 بلس اي سور راسين 3 موان دونك هنا يعني نفس الشيء خصني نتخلص من الاي اللي كاينه في المقال حيت في ليكريتور الجبريك ما كيكونش عندي شي اي في المقال دونك خصني نتخلص منها دونك خصني نضرب فاش نضرب في الكونجوغي في المرافق شنو هو المرافق ديال راسين 3 موان اي هو العكس راسين 3 بلس اي مزيان دونك هنايا ضربت راسين 3 بلس اي حتى الفوق حتى هو غنضرب راسين 3 بلس اي دونك هنا عندي 2 بلس اي دونك عندي 2 بلس اي سي راسين 3 موان اي وضربنا في راسين 3 بلس اي الفوق والتحت دونك هنايا هادي اللي في المقام ا موان بي ا بلس بي سيتادير متطابقة هما رقم 3 اللي هي راسين 3 ا او كاري موان بي او كاري هذا ا او كاري وهذا بي او كاري دونك راسين 3 او كاري موان اي او كاري هنا نديرو النشاط جوج جذر 3 هي جوج جذر 3 جوج اي هي زائد جوج اي اي في جذر 3 هي جذر 3 اي وبيان اي راسين 3 بحال بحال ثم اي في اي هي اي او كاري دونك راسين 3 او كاري هي 3 موان شنو هي اي او كاري هي موان ز الفوق 2 راسين 3 شنو هي اي او كاري عاوتاني قلنا هي موان ز نجيبها حدا هادي ثم نعمل هنايا باي شحال يبقى لي هنا 2 شحال يبقى لي هنا راسين 3 دونك شحال يبقى لي في الاخير دونك هذا على هذا سي تادير 2 راسين 3 موان ز سور هذه 3 ناقص ناقص 1 هي 3 زائد 1 اللي هي 4 دونك سور 4 بلس اي 2 بلس راسين 3 سور ايضا سور 4 دونك هذه هي لا بارتي ريال وهذه لا بارتي ايماجينير دونك حنا كتبناها على شكل لا فورم الجبريك ديالنا دابا نمروا الان للثالثة نمروا للثالثة سالس هنا دونك زد 3 زد 3 ايكالا 2 بلس اي كاري او كاري بلس 1 موان اي او كاري كنا ايضا كنتعاملو بشكل عادي اذا هذه متطابقة مع رقم واحد غنتعاملو معاها بشكل عادي دونك ا كاري بلس 2 ا بي بلس بي او كاري سي تادير 2 او كاري ممكن نحسبو هذه بوحدها 2 او كاري بلس 2 فوا ا فوا بي سي تادير 2 فوا 2 فوا اي بلس بي او كاري سي تادير اي او كاري بلس نحسبو الثانية عاوتاني هذه متطابقة مع رقم جوج دونك ا او كاري سي تادير ا او كاري هي ا او كاري موان 2 ا بي هي جوج فوا 1 اي ثم بلس ب او كاري اللي هي اي او كاري ونكتبو بشكل عادي اللي هي شحال هنايا 4 4 نحيد الاقواس ديريكت دونك جوج او كاري 4 جوج في جوج 4 اي زائد 4 اي زائد اي او كاري اي او كاري ناقص 1 ثم زائد 1 او كاري هو 1 ناقص جوج اي ثم زائد اي او كاري اللي هي ناقص 1 ناقص 1 زائد 1 مشات بتبقى 4 ناقص 1 اللي هي 3 دونك 4 ناقص 1 3 و 4 اي ناقص 2 اي اللي هي زائد 2 بلس 2 اي دونك هذه هي لا فورم الجبريك دو زد 3 دونك نتعاملنا بشكل عادي مع المتطابقات العامه اذا باختصار فراغ الحساب في سي كان بحال بحال الحساب في اخر